العزيز في محافظة المثنى الكرام، أنا على موعد معكم في الحفل الفني الكبير في متنزه مدينة ألعاب السماوة الكبير مع المتألق باسم البغدادي والساحر ريان. انتظرونا في فقرات الشعر والنكتة والجوائز القيمة بمناسبة العطلة الربيعية يوم الجمعة 15/2. الشاعر رحيم الطشر. جمهور العزيز في محافظة المثنى الكرام، أنا على موعد معكم في الحفل الفني الكبير في منتزه ومدينة ألعاب السماوة الكبير قرب المحافظة مع نخبة من فن السماوة الحديث والفرقة الموسيقية. معي الشاعر والإعلامي الفنان رحيم المطشر والساحر صاحب خفة اليد أريان. انتظرونا مع الفقرات، مع الشعر، مع النكات، مع الجوائز بمناسبة العطلة الربيعية. مو تنسون يوم الجمعة 15/2 على منتزه ومدينة ألعاب السماوة الكبير. أخوكم الفنان باسم البغدادي. مرحبا جمهورنا العزيز بمحافظة المثنى الكرام، سأكون على موعد معكم في الحفل الفني الكبير في متنزه مدينة ألعاب السماوة بحضور المتألق باسم البغدادي ورحيم المطشر. انتظرونا بفقرات الشعر والنكتة والجوائز القيمة بمناسبة العطلة الربيعية يوم الجمعة 15/2. أختكم فاطمة. السلام عليكم حبايب قلبي، شلونكم وشلون الصحة؟ طبعا مثل ما وعدناكم المهرجان مالتنا راح نسويه يوم 15/2 يوم المصادف يوم الجمعة، يعني ورا عيد الحب بيوم، وعندنا ضيوف كلش مهمين. يا ام ابو السوم باسم البغدادي صاحب النكتة الحلوة، الله، والشاعر رحيم المطشر. يا هو رحيم المطشر، عافية. الساحر اريان. حلو. إيه. وانا وياهم. لا تقول بلاسم. طبعا بفقرات هواي حلوة، في مسرح يضم فرقه فن السماوة الحديث. احنا راح نمثل وياكم، عندنا عرض مسرح ان شاء الله، وعندنا شعراء، وعندنا شاعره فطومه تخبل، ويعني فنانين كلش حلو. راح تصير المهرجان كلش حلو، كلش حلو. اليوم احنا بنعرض مسرحية وياهم الساعة 7:00 لحد 10 بالليل يوم 15. صادف شنو؟ الجمعة. صادف الجمعة، يعني جماعة احنا منتظرينكم بالمتنزه مال محافظة السماوة، مو ما تجون. يعني باسم على رحيم على فن السماوة على مسرحية، يعني الجمعة كلها ضحك، مو ما تجون. منتظرينكم. يلا ماشي، انتظروا. bye bye. bye.